هلا رح نبلش oogenesis. The process of oogenesis is a process by which oogonia are transformed into a female gamete. So the cells that are found inside the ovaries اللي هي كانوا primordial follicle كان اسمها الاوسايت يلي من جوا كان اسمها oogonium. الوحدة oogonium, الماني oogonium بنقول عنهم oogonia. طبعا الـ process of oogenesis, لما انا اقول genesis يعني related to the synthesis, يعني احنا عم نصنع هون الـ oocyte, عم نخليها مشهور قادرة تعمل fertilization. It consists of four phases. We have the multiplication, the growth, maturation and differentiation. To start with the multiplication, أول وحدة multiplication يعني related to the mitosis. It starts in the embryonic life, starting from the second month of embryonic development. So هيدي multiplication عم بتبلش لما يكون لما تكون الفيميل بعدها embryo, يعني بعدها fetus, بعدها جنين. بتبلش عندها multiplication. أكيد cells الأوغونيا يلي الله خلق لياهم inside her ovaries بدهم يكتروا. By which process؟ طبعا أكيد by the mitosis, where the undifferentiated germ cells called oogonia having two M chromosomes, one chromatid each, begin to proliferate by mitosis, increasing strongly their number. أكيد we know that previously that by mitosis يعني the cell proliferate بتكتر or multiply. Then the cellular division stops by the seventh month of gestation. يعني أول ما بتخلق أول ما بتكون البنت بالفيتال لايف during embryonic life بتبلش عندها multiplication in her ovary, يعني الأوغونيا عم تتحول لmany oogonium oogonia sorry and هيدي cell division أو اللي اسمها mitosis بتبلش اول ما بتخلق البنت, اول ما يعني بتنمو البنت ببطن برحم يعني in the mother womb برحم امها, وبالشهر السابع وهي بعدها فيتس بعدها جنين بتوقف عملية الميتوسيس in her ovary. Now we have the second phase which is the growth phase. The oogonia began to increase in size while synthesizing reserve material and become primary oocyte having two N chromosomes. So هيدي الأوغونيوم يلي صار في عنا كتير منها بالأوفرز, في بقلبها 46 كروموزوم, 2N 46 كروموزوم, بعدها مش عاملة ميوسز. الجروث فيز related انه هيدي شايف كيف عم تكبر بالسايز, هيدي الأوغونيوم عم تكبر بالسايز, حجمها عم يكبر, بصير في عندها كتير cytoplasmic reserve. اوكي بصير عندها cytoplasmic reserve, يعني كل شي بقلب السيتوبلازم عم يعمل duplication. Occur each month in the ovary of the female after the puberty. بصير اسمها طبعا هاي كانت oogonium, بصير اسمها primary oocyte بعد ما تقطع هيدي المرحلة the growth phase. The primary oocyte replicate their DNA before meiosis. So the DNA is replicated. When I say the DNA is replicated, the chromosome that was of one chromatid صار chromosome of two chromatid. Chromosome of two chromatid. They contain two N chromosome with two chromatid each. Now the maturation phase, primary oocyte begin the first meiotic division. دائما نربط الأول phase. أول phase كان معنا multiplication بالميتوسيس, أنت بتصير من أول ما بتكون الفيميل لـ 7th month لسابع شهر وهي بعدها فيتس. الجروث فيز انه هي هيدي السل الاوغونيوم عم تكبر بالحجم, عم بصير في عندها كتير cytoplasmic reserve, وعم بصير في replication of the DNA quantity. It means that the chromosome that was of one chromatid عم بصير chromosome of two chromatid. هيدا الشي related to the interphase, يعني الجروث فيز نربطها بالinterphase. هلأ الماتوريشن, الماتوريشن نربطها بالميوسيس. Primary oocyte طبعا اللي هي 2N equals 46 chromosome begin the first meiotic division.
اول ميوتيك ديفيجن يلي اسمه equational division. سو 46 كروموسوم راح ينقسموا ل 2 cells كل cell فيها 23 كروموسوم. But remains blocked at pro 1. بس هي ما بتكمل الميوسز كلها, يعني بتوقف بس على pro 1. واذا نتذكر البرو 1 بالبروفيز 1 سوري بيصير في عندنا something called tetrad or chiasma. هيدا التتراد or chiasma the fragment of the DNA طبعا دي الكروموسومز that are of two chromatids, وهذه الكروموسومز are in pairs, one from the maternal origin one from the paternal origin. They are يعني بيعملوا transfer of information, عم ياخذوا معلومات من بعض. هيدي العمليه اللي اسمها crossing over. فهيدي البروفيز بتبلش يعني بتضل يعني هودي الاووسايت البرايمري اووسايت عند الفيميل بضلوا موقفين على البروفيز كل مرحله التشايلد هود, كل مرحله الطفوله. بعدين بعدين في عنا المرحلة هيدي الماتوريشن فيز. The primary oocyte قلنا بتبلش أول ميوتيك ديفيجن بتضل موقفة على البرو 1. أكيد على البرو 1 يعني 2N كروموسوم with 2 chromatid each. Most of the primary oocyte produced in the fetal life will degenerate in the process called follicular atresia. إذا نحن بنتذكر إنه كان عنا 2 millions of primordial follicle بالأوفرز. هودي البرايموديال فوليكل اللي جوا طبعا oocyte surrounded by a flat layer of follicular cells. هيدي الاووسايت يلي اسمها برايمري اووسايت كانوا الكروموسوم واقفين على بروفيز 1. كتير منهم بيموتوا بينعمل ديجنريشن ببروسس اسمها فوليكولار اتريسيا. لما بتخلق البنت only 2 million of these cells remain, بضل عندها 2 مليون, and form the primordial follicle. اكيد بس قول primordial follicle related to the oocyte, primary oocyte blocked at pro 1 surrounded by flat cells of follicular cells. بعدين بصير في degeneration of these primordial follicle, بضل كل مرحلة الطفولة عم بيموتوا, هودي ال 2 مليون عم بيموت منهم كتير لتوصل لل 4000 سوري لل 400000 او 500000 بيوصل in each ovary of the female. بعدين من بعد ال age of puberty, من بعد السن البلوغ, and periodically each month, وكل شهر, a certain number of primordial follicle were at rest since the fetal life will resume their development cycle. يعني هودي اللي كانوا واقفين على البروفيز 1 قبل سن البيوبرتي, قبل سن البلوغ بأربع شهور طبعا بنعرف انه وبيريديكلي, وبعدين بصير كل شهر هيدول البرايموديال فوليكل عم بيكملوا عملية الميوسز, عم بيكملوا متافيز 2 انافيز 2 سوري متافيز 1 انافيز 1 تيلوفيز 1 برجع بالسكند ميوسز اللي هي بروفيز 2 ميتافيز 2 بتوقف على ميتافيز 2. اوكي a few hour before ovulation, قبل الـ ovulation the primary oocyte resume its first reduction division and give rise to two morphologically different cells, a secondary oocyte طبعا كل واحدة فيها N chromosomes and the first polar body that lack most of the cytoplasm. يعني يا teacher في عنا يا خليني وضح لك اياها بالرسمة هون. في عنا if you take a look at this diagram here we have الأوغونيوم. الأوغونيوم هي جيرم سيل يلي هي اوريدي الله خلقها, تكتر ببروسس اسمها مالتيبليكيشن او مايتوسيس. طبعا هيدي السيل بتصير تو سيل. اوكي هلا هيدي السيل طبعا في بقلبها شو كروموسوم اوف 1 كروماتيد.
بدها تعمل growth phase، بدها يصير chromosome of two chromatid، هيدي related to the growth phase، وهيدي اسمها primary oocyte وأكيد deployed لأنه بعدنا 2n equal 46. هلا لما بدها تبلش بالmaturation بدها تعمل meiosis مثل ما قلنا، first reductional division meiotic division 1. So الهومولوجس كروموزوم، شايف هودي الهومولوجس كروموزوم، واحدة من الام واحدة من البي. طبعا احنا عنا 46 كروموزوم، انا ما بقدر ارسم 46 كروموزوم، فرسمنا بس 2 كروموزوم بينقسموا اوكي تو ايتش لكل سل. بترجع بتبلش بالميوسس 2، بنعرف نحن ميوسس 1 دغري بترجع بالميوسس 2. إذا بتلاحظ بالميوسس 2 مش طلع عندي 2 سل، سل كتير كبيرة اسمها secondary oocyte وسل صغيرة بنسميها first polar body. الفرق انه هيدي السل الكبيرة اخذ كل السيتوبلازم تقريبا، وهيدي lack most of the cytoplasm، عشان هيك سميناها polar body، وهيدي مصيرها تموت، يعني اخر شيء رح تعمل degeneration. اما هيدي مصيرها انه تنعي نعمل لها ovulation وتطلع على الoviduct مثل ما شفنا هون، مثل ما شفنا هون اللي بده يطلع على الاوفيدكت او الفالوبيان تيوب هو هيدي السكوندري اوسايت، هيدي السكوندري اوسايت. بعدين اذا صار في فيرتلايزيشن، يعني اذا اجى سبرم سل، طبعا هيدي بلوكت ات ميتا فيز 2، اذا اجى سبرم سل وعمل له فيرتلايزيشن راح تكمل الميوسس. هلا هون هيدي بعدها برو، هيدي بعدها برو فيز 1، كملت كملت ال ال الميوسس. هون صار في عنا، صار في عنا فوق 2 سل، كمان سل كبير وسل صغير. السل الكبير بنسميها ايج او هابلويد اوسايت، وهيدي السل الصغيرة هي السكند بولر بودي. هيدي ما بتصير الا اذا صار في فيرتلايزيشن، يعني اذا اجى سبرم سل انتر ذس اوسايت رح تكمل الميوسس، اذا ما فات سبرم سل وكمل يعني ما صار في فيرتلايزيشن ما رح تكمل الميوسس، وهيدي الاوسايت رح بتموت. هلا the secondary oocyte start its second equational division but remains blocked at metaphase 2 مثل ما قلنا، يعني هي واقفة وهي بالفالوبيان تيوب بعدها على metaphase 2. it will complete maturation only if fertilized. if the sperm cell enter it يعني fertilize it بتكمل الميوسس. بس قول complete maturation يعني complete meiosis. If fertilization takes place, the secondary oocyte complete its second division and gives rise to two morphologically different cells. طبعا an oootid، هيدي الاوتيد او بنسميها الايج، والسكند بولر بودي. an oootid having any chromosome which one chromatid each which is coupled with the spermatozoon. يعني هيدي ما بتصير الا اذا صار في fertilization، يعني اكيد هون في sperm cell enter this oocyte. And the second polar body، هيدي second polar body lack cytoplasmic reserve، ما عنده cytoplasmic reserve and will degenerate later، وراح تموت بعدين. The process of oogenesis stops completely at the age of menopause. Menopause هو سن اليأس عند المرأة، عند الفيميل بتوصل لسن معين ببطل في عندها menstrual cycle، فهيدا بنسميه سن اليأس. ما بعرف شو له علاقة باليأس بس انه هيك بسموه. هون الاوجينيسيس بتوقف طبعا، ليش؟ لانه ما عاش في primordial follicle in her ovary. والماكسيموم اوسايت ليبريتد انتو ذا اوفيدكت هني 400، اذا بنتذكر كان عندها 2 مليون رجعوا صاروا يموتوا منهم لصاروا 400 ل 500 الف، وبضلهم يموتوا منهم، يعني اللي بيطلعوا على الاوفيدكت كل شهر هني 400 ل 500 اوسايت. اوكي هيدا بالنسبه للماتوريشن. اما بالنسبه للديفرنشيشن، يعني هيدي الـ oooted differentiate into ovum during fertilization.
but during fertilization إذا بنرجع بنتذكر هون الأوغونيا كانت تو أن 46 كروموسوم عملت ميتوسس أديشنال أوغونيا رجعت برايمري أوغوسايت صارت برايمري أوغوسايت عملت جروث فيز رجعت كملت عملت ميوسس هيدي بالماتوريشن صار في عنا تو سيل واحدة كبيرة واحدة صغيرة الكبيرة هي السكوندري أوغوسايت والصغيرة هي الفيرست بولر بادي السكوندري أوغوسايت الكروموسوم يلي بقلبها 23 كروموسوم بلوكت ات ميتا فيز 2 إذا صار في fertilization يعني sperm cell enter this oocyte أكيد راح تكمل الميوسس كان موقفة على الميتا 2 راح تكمل ميوسس راح تكمل يعني راح تكمل الميوسس وراح تصير راح يصير هيدي ماتشور اوفيوم وهيدي السكند بولر بادي اذا بنطلع على الماتشور اوفيوم هي كبيره وبعدين راح يصير في عنا فورميشن اوف ذا زايجوت ذا هيدا الميل برونيوكليوس اللي جاي من السبرم وهيدي الفيميل برونيوكليوس they will unite together to form this zygote هيدا الزايجوت بيتدحرج من الفالوبيان تيوب لليوترس على الرحم وبينزرع بالرحم وبينمو هيدا البيبي بالرحم اما مصير البولر بادي بيعمل ممكن يعمل ميوسس بس اخر شيء all degenerate كل البولر بادي degenerate هلا نسال حالنا نحن ليش يعني صار في بولر بادي ليه مش تو سيلز قد بعض لانه مش معقوله كل يعني اذا صار كل تو سيلز مع بعض معناته كل fertilization كل ما الوحده بدها يصير pregnant يعني حبلة بدها تكون حامل بأربعة إذا أربعة سيلز رح يطلع على الأوفيدكت أوكي بس يعني هي بالعادة الوحدة بتحبل بواحد ممكن أوقات اثنين إذا كانوا توائم بس العادي يعني الشيء المتعارف عليه أو اللي بنعرفه أنه يعني أغلب الأوقات بتخلف واحد أو واحدة مش بتخلف كتير أوكي مش بتخلف أربعة أربعة الوحدة لحتى لأنه إذا بتخلف أربعة أربعة بيكونوا كل السلز الأربعة سلز يلي عملوا ميوسس بيكونوا جاهزين for fertilization بيطلع أربعة بيبي correlation between follicular genesis and oogenesis إذا بدنا نربطهم ببعض طبعا إذا نتذكر هيدي primordial follicle primary secondary tertiary follicle هيدي هيدول بيكونوا أربعة قبل السايكل بأربعة أشهر بعدين بعد 14 يوم بصير في عنا جرافيان فوليكل هلا خلال هودي الفوليكل طب بالنسبة للأوسايت اللي هي inside the follicle اللي من جوا كانت primary أوسايت blocked at prophase 1 لأنه نحن قلنا كل مرحلة الطفولة يعني من سابع شهر من سابع شهر وهي ببطن أمها الوحدة لا تخلق لكل مرحلة الطفولة وهي الأوسايت يلي بالأوفري هن primary أوسايت blocked at prophase 1 بعدين بعد السايكل ب 14 يوم بصير في جرافيان فوليكل before 2 hours of ovulation primary أوسايت اللي هي primary أوسايت هي اللي blocked at prophase 1 راح تكمل ميوسس by the process called maturation وراح توصل للميتافيز 2 الميتا فيز 2 كانت برو 1 بتكمل ميتا فيز 1 انا فيز 1 تلو فيز 1 اللي هي ريدكشنال ديفيجن الكروموسومز بينقسموا 23 ب 23 بكل سل وحده سل بتكون صغيره هي الفيرست بولر بادي وحده سل بتكون كبيره هي السكندري هي السكندري اوسايت عشان هيك سميناها اوسايت 2 او السكندري اوسايت بلوكت ات ميتا فيز 2 يعني بالجرافيان فوليكل اللي هي ماتشور اذا نرجع للجرافيان هيدي كانت الجرافيان فوليكل هيدي الاووسايت يلي من جوا هي هلا اسمها سكندري اووسايت اذا بتطلع سكندري اووسايت arrested at mitotic division second mitotic division يعني على الميتافيز اوكي هلا الاووسايت 2 at meta 2 بعد 7 ايام الفوليكل الجنس الفوليكل هي بالاوفري
صارت corpus luteum. بعد 7 أيام إذا ما صار في fertilization راح تصير corpus albicans اللي هي الوايت بادي. إذا صار في fertilization شايف هيدي الأوسايد اللي هي blocked at meta phase 2 اللي هي صارت هلا بالأوفيداكت مش بالفالوبيان تيوب إيش sperm cell وكملت الميوسس صارت أوتيد أو mature ovium وهيدا second polar body راح تضل corpus luteum في قلب الأوفري ما راح تتحول لكوربس ألبيكان إذا صار في fertilization. وهذا كان كل شيء related to the oogenesis and fertilization and follicular genesis.